پش کپتگ، امید لی بارے چندے روچ داری نہ داری۔ بارے چنچو وقت داری، چنچو وقت نہ، بلے نہ داری ہم۔ نہ داری۔ یہ ہم شت چہ مئے دست۔ شاشا امید علی ہم روت گوں۔ امید علی واجہ شتا۔ جی۔ کسی حاجت ہوں نہ۔ جی۔ واجہ من ترا ہنو جست کنگ لوٹاں کہ واجہ شما کئے، شو چہ کجام ٹکا سیادی کنے، وتی پجارا بکن۔ مئے سیادی آ واجہ میر صاحب بگوشی، ما وا، نہ، تئی ما سید ہیں۔ بلے واجہ۔ تئی نام کئے؟ شے، من نام شے محمد حسن ہے، شے عبدالقادر چوکاں۔ جی واجہ۔ و آدگہ منی و تئی و اے واجہ سیادی اور واجہ بگوش کم دروچ کم مستریں۔ نیش منی استیترا۔ جی۔ بلے ہر سیادی رشتہ داری ہستے اور شما بزرگ ہے، شما واجہ ہے۔ پرچہ کہ شما قرآن ء چی ہمے دعاگو ء تو اللہ عزتی شمارا داتا تو انشاءاللہ کہ شما دعا نیک کنے تو ہم وتی عوام ء وتی کسترین ء سر سوج کنے۔ انچو کو وقت ء عزت احترام بیتا و آ وقت و شت کئی قصہ ما امید دیے و بلوچ خان ء و آ شتاں واجہ، آ وقتی کار، آ وقتی غیرت، عزت، شرافت، آبرو، آ وقتی شتاں ہنو ہما ہر کہ گیش واد نہیں۔ واجہ شر، ما اے سوال ہم واجہ مولا احمد صاحب ہم جست کو، ہم ترا ہم جست کناں۔ یعنی ہنویں وقت ء شمارا نوکیں شیہاں چون کنگ لوٹی کہ یعنی شما وتی ملک ء مردماں یک جاگہ بکنے، ہمے ناسرپدی کہ ایشان تہا ہستیں، اے ٹکان تہا چطور دور کنگ بباں؟ بلے، اگر ما چو امید مچاریں، بلے۔ کل واجہ گپے، اگر ما امید مچاریں، و مارا درست یک پہ چارگ لوٹاں۔ جی۔ مارا وتی حقیں گپ جنگ لوٹی۔ جی۔ اگر ما امید بچاریں، گڑا نزوریں، بعد لگات کنیں و ہما ڈاڈین گڑا بگریں گو۔ کامیابی کجامی کامیابی من دل ہمائی سرے گڑا ہم اللہ حق خبر بکا، اللہ چی گوشتا۔ بلے۔ کامیابی ہمودے۔ مارا کامیابی لوٹی۔ بلے۔ پیسری وہدا و ہنوگیں وہدا شما چے پرک محسوس کن؟ ما شر محسوس کنیں واجہ شر۔ اے جستا ما ہر چی بگوشاں کہ ما آن صاف کرت نہ کنیں کہ پیسر چون بوتگ ہنو چونے۔ جی، بلے ہمے دورا کہ یعنی ہنو مئے شمئے دور ہیں، یعنی ہنو دور مئے شمئے گیں۔ کوہنیناں وتی وقت جتگ شتہ۔ یعنی شما نوکیں شیہاں شمارا چون بکنے کہ یعنی شما وتی ہما وقتی ئیں آسر و وقتی ئیں کارپداں پدا انجام بدیے تو ہما مردماں پدا یک جاگہ بکنے تو ہما مہر دوستی و ہما بلوچیت کہ زامران و بمپشت و شہرستاناں ہر جا کہ شما شتگے، شما کرتگاں، شما پیریناں۔ مئے پیران، آ چو پیران و پیما و کس کت نہ کن۔ جی۔ و ہنو اگہ ما ہر چی بکنیں کہ ما کہ مردم چو پیسری پیم بنت و پیسری جاگہ ہم بنت، وقت پیم بنت، ہنی دست ما بوت نہ کن، اے مدن نہ بنت۔ نہ۔ پرچی مدت ہنچیں، جی، وقت جی۔ ہنچیں۔ بلے اللہ، بلے وقتی کہ ما اگہ پہ ما اللہ راہ پتریں، ما وتی پریاد بکنیں، بلکہ یکی نہ یکی۔ بلے ما امید نہ کشیں کہ ہنونیں وقت مردم چو پیسری پیم ببن۔ چہ قرآن شریف ء تہا گوشی کہ ہرچ مردمے، یعنی ما ہچ قومے، ہچ راجے، ہچ ٹکے بے ہدمت و بے کارا کامیاب نہ کناں۔ البت ہدمت کنگ لوٹی۔ تانکہ آ قوم و آ راج و آ ہما مستر وت تاں وتی دیما مروتیں۔ آیا شما شیہاں، یعنی ای چی ہستیں کہ شما، یعنی ای ٹکا پدا یک جاگہ بکنے، یعنی خدائی راہ؟ اللہ گڑا امید کشیں جا۔ وشے۔ ما اللہ گڑا امید کشیں۔ و ہما کراماتے کہ شما پیریناں بوتا، یعنی شما ہما راہ وجہ روگا؟ ما البتہ ما کوشش کنگا ہنچو آو اللہ دستیں۔ ما کوشش کنیں کہ ما ہنچو ببیں۔ شما درست، یعنی بایدیں کہ شما ہنوگیں وقت ء، یعنی آ کماشاں وتی وقت جت، ہنوگیں وقت ء شما نوکیں شے کہ چہ یک عالم دین خدا ء و رسول ء، رسول صلی اللہ علیہ وسلم ء رہبراں، یعنی ہماہانی احوالانی شنگ کنوکاں، شما ہماہانی شنگ کنگ ء اے مردماں سرپد کت کنے؟ انشاءاللہ، چیزی کہ ما بزانیں، انشاءاللہ ما گوشتش ہم کنیں۔ و اگر اللہ آن راہ نیک ہدایت بکن، بلکہ ہمیں ہدایت آن گناہ اثر بکن تو کار بکن۔ و ما وتی کوشش تلاش کنگا، کوشش کت کنیں کہ ما وشیں ببند ہنچو۔ و دگہ ہنچیں کہ راجی جیڑہ آں کہ ہر یک ٹک کہ دومی ٹک ء ناراض ایں، یا مالی یا مثلاً سانگ بندی یا جنی و چکی یا لوگی یا زمینی یا شہری، یعنی شما کوشش کتا کہ ہمیں مسئلہ یاں شما غریبانی و ہمیں ملک کو ہمیں کوشش تہا انشاءاللہ۔ جی۔ مئی واجہ کوشش توکا ہیں۔ بلے۔ و انشاءاللہ کہ وقتی آ کار تو کہ برواں کامیاب ہم باں انشاءاللہ۔ ہاں۔ اللہ اش کامیاب ہم کن۔ بلے۔ یعنی شما لوٹت کہ یعنی بمپشت یا کہ زامران ہر یک راجی یک یک مستر بہ بیت۔ ما اشی لوٹیں واجہ انشاءاللہ۔ شما ہمے سوجاں، یعنی ہمشاں ہمے ٹکاں شما دات نہ کنے یا شما خبر نہ زوراں؟ مئی خبر ہنو خبر گوشدارگ نبی۔ جا۔ کہ ہنو چے مردم نے خبر گوش بداری۔ جا۔ بل البتہ جاہ کہ خبر گوشدارگ بوتا، آ ملکان توکا پدا ٹکان توکا یکے مردم کامیاب اوشتاتا۔ بمپوش واجہ پیسر خبر گوشدارگ نہ بوتا، دیکھ بوتا، بل ہنو خبر گوشدارگ بوتا، میر غلام کہ میر بہار چوکیں، او ملک کامیاب ہنی۔ جا۔ خبر گوش داشتا۔ جا۔ و البتہ ما ہمے امید کشیں کہ ہر ملک وقت خبر گوشدارگ بہ بی، آ ملک پدا انشاءاللہ ہما کامیاب بیت، ہما ملک بیت کہ وہداں چون کامیاب بیت و نامی مردم پتی پیر کہ مردم بیت، ما لوٹیں کہ انگا ہنچو بیت، اللہ ہنچو۔